بسم اللہ الرحمن الرحیم۔ شروع گوں اللہ ءِ نام ءَ کہ باز مہربان و بے اندازہ رحم کنوک انت۔ اذا السماء انفطرت۔ ہما وقتا کہ آسمان تل جنگ بیت۔ واذا الكواكب انتثرت۔ و استار برچنت۔ واذا البحار فجرت۔ و دریا روان ببنت۔ واذا القبور بعثرت۔ وقتی کہ قبر تل جنگ ببنت۔ علمت نفس ما قدمت وأخرت۔ گڑا زانت ہر یکے چہ چیزے پیش گہتگ و چہ چیزے پشت گہتگ۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ او انسان، چہ چیزے ءَ ترا ماں فریب ءَ دور داتگ وتی مہربانیں پروردگار ءِ بابت ءَ؟ الذی خلقک فسواک فعدلک۔ ہما ذات ءَ کہ ترا پیداگی کرتگ و راست اندامی کرتگ و تئی اعضا و جوارح یک پیم کرتگ۔ فی ای صورة ما شاء رکبک۔ چہ ڈیلے ءَ کہ لوٹتگی ترا ترتیبی داتگ۔ کلا بل تکذبون بالدین۔ بلے چو نہ انت، حقیقت ءَ شما انکار کنگا ات و دروگ لیکگا ات قیامت ءَ۔ وان علیکم لحافظین۔ حقیقت ءَ ہست انت شمئے سربرا مئے نگہبان۔ کراما کاتبین۔ شرف داریں نبیسوک انت۔ یعلمون ما تفعلون۔ زاننت ہمک کارے کہ شما کنیتی۔ ان الابرار لفی نعیم۔ بے شک کہ مئے نیکیں بندہ من نعمتانی تہا انت۔ وان الفجار لفی جحیم۔ و گناہگاریں مردم من دوزخ ءِ تہا انت۔ یصلونها یوم الدین۔ اے سر بنت اودا من قیامت ءِ روچا۔ وما هم عنها بغائبین۔ و آ گار بوت نہ کننت چہ قیامت ءِ روچا۔ وما ادراک ما یوم الدین۔ و تو نہ زانے کہ چی یے قیامت ءِ روچ۔ ثم ما ادراک ما یوم الدین۔ پدا ہم تو نہ زانے کہ چی یے قیامت ءِ روچ۔ یوم لا تملک نفس لنفس شیئا والامر یومئذ للہ۔ آ روچے کہ کارا نئیت ہچ کسی دومی کسے ہچ چیزیا، و آ روچے بادشاہی ایوک اللہ ءِ جندیگ انت۔